ኢየሱስ ንመዳሞ ዋ ኢየሱስ ንመዳሞ አሜን አሜን ንመዳሞ ንዓለም እሲ ይብካያሲ ዓለምስ ከምኮን ምንም በቃ ማለት እሲ ተሃብካ ዓለም ንስነትካሲ ኩዕሶ ትገብረካ ካሊኮኩ هنا ياكو خمينة تزايداتنا تبات بيت كنا تزايداتنا نعلم سنة كاتب كا تبات بيت تزايداتنا نيسوس تيو كا كندالم لمكا عند خبرك عند عبها عند وسك عند تعجزك هاللويا عند تعجزك كبرنا الله حجز بحجز عند خون كاتخي زابير سمو تبارك يا خون أنا قويتا قبل كله كل جزء زولاني قويتا قبل كله تمجمر يعني ساخاتون خلوا عمي حمص نزفساسا كريستنا تمثل النزنورة تسال بكا كريستنا مالد التحبس الساسلة تمثلني قويتا تقبله بحال كله مجمر يأخذ بشرط زوجاني كبرنا الله يخل بكا تحبس السا كبرنا الله يخل عمي وتنا زفساس حبس كبرنا الله يخل سازي زابير عب هيوتنا كنجس عب هيوتنا كجز زفقدنا له خبرنا الله يخون حقوسنا سلزخوني سلامنا سلزخوني دستنا سلزخوني خبرنا الله يخون يسوع كريستوس قويتا بارلو معانتي وطات النت كتري وخلقه وطات أتي كل نجار زسرح أحواتي عب وطات عبي حيل الله زابير سمستمارة خيخون أفتي قوسنا إخزابير صرح له صرح له هذا جزء هذا دفترة كاب تمنفس الناس مسكوناسي أصاويتني خمسينني سيطان اسكام عز كم زتكم دخلنا قركايلني عندما جدب عنه هوي كتعرك كل خانو على يدل سيرو بدحريم كونترات كاتا يتقبل تود الشباغيرو يزود إلين كميله بقى تناجوزنا خوار حاتم بركتك كم زدلي كاو كندتي زدليو سلازيت خلالو عيد كمل كان يلين أنا نبي حكي بتعمل قريب منه مالته تايد خات قبري له بقى كل نجار بقى سريسيلو تخيل شو عاد تسعد تخيل تتس تجور نجار تقبر منام نيلو أنتي تقعد تنجار كنجار نخلا سيطان ولا كا تارجيتا متعزله عوضات عالم تارجيتا متعزله عوضات إخزابير كعان أباكم عين الله آمين آمين أبانا إخزابير عين الله تخرط أبانا إخزابير سمستبارك يكون عوضاتي تخرطوا نمنتاي تلكم إخزابير زسر حلو إخزابير زقويلو بركينا خبرنا الله يكون أرجع سويتا بذكر ماكم نجار أمم فسوي خاء وطاتنت بني علم أيلكاني بني علم أيلكاني أمم فسوي النت بني علم أيكونن ناي وعلي وطاتنت الله خبرنا الله يخون ناي كالي وطاتنت الله آمين آمين أنا يسويتا وطاتي مالت إذا عيد مقاصير كذا لا يكونت وطاتنت منفسوي كبرنا الله يخون ناتنا وطاتنت منفسوي كالب بتينا علم نجار كنجر وخلو السخا بك عريكا خلو نو أنا تايكون كوني أعرف كوني كنتي بروعة زنوركو واحد جون سمانا قلنا كوينا الله أما أنت تقول بيت الله أو تحيل الله كبرنا الله يخون منفسوي النتيوس ويلكا يكونن وطات النت مالت بقى جوزنا يكونن وطات النت منفسوي እግዚአብሔር ስም ተባረከ ይሁን በተመንፈሳዊ ወጣትነት ከተፈርተ አኸለኻ በተመንፈሳዊ ወጣትነት ከተውዕ አኸለኻ በተውዕ ሱ ከተከደለ አኸለኻ እግዚአብሔር ስሩሕ መስራሕ ይጀምር እግዚአብሔር ስም ተባረከ ይሁን ወዓይ ከማኹም አይጥፋ አሜን መንፈሳዊ ወዓይ መንፈሳዊ ወጣትነት ክብርና አምላክ ይሁን አለበለዛ بعلم والعسل زخون كا كنت إسرائيل مشي منام سلاسة منام سلاسة لا
መንፈሳዊነትና ንዛረብ ዘለና ክብርና ማህበ ስለዚህ ባርሎም አንተ ዘካፍለኩም ከላይ ጢሞቴዎስ ንክርስቶስ እሙን ዝኾነ ወታደር ዝብል አሜን አሜን ንክርስቶስ እሙን ዝኾነ ወታደር ያው ዘመንና ከባቢና ወታደር ተልካ ያው ፍሉት ወታደር ፍሉት ስለዚህ ካብ ምዕራፍ ክልተ ከላይ ጢሞቴዎስ ምዕራፍ ክልተ ከባይና ንጅምር ንክርስቶስ እንታይ ዝኾነ እሙን ወታደር ክብርና አምላክ ይኹን መለሙዓትን ውትድርና ተዘውዕኹም ተገፊፍኩም ለሙዓት ክብርና አምላክ ይኹን እግዚአብሔር ግፋ ምናምን ዝበሃል ንዓና ዝርዳእና ምንታይ መሲልኩም ንዓይ ግፋ ተልኩም ዝርዳእኒ ንዓ ሰባት ገፈፍቲ ክገብረካ እየ አሜን አሜን ካብ ዓሳ ገፋፋ ውፅአ ሰባት ገፈፍቲ ናብ ህይወት ዝገፍፍ አሜን አሜን ሰይጣን ናይ ባዕሉ የብሉን ኩሉ ኮርጅዎ ኩሉ ሰሪቅዎ እግዚአብሔር ግፋ ዝበሃል ነገር ኣብ መጽሓፍ ቅዱስ ተርጉም ትሪኢ ከለኹም ንጴጥሮስ ንዓ ሰባት ትገፍፍ ክገብረካ እየ ናይ ህይወት ግፋ እዩ ዘሎ ክብርና አምላክ ናይ ሞት ግፋ ኣይኮነን ናይ ጥፋት ግፋ ኣይኮነን ናይ ህይወት ግፋ አሜን አሜን ንሕና ኣብዚ ምድሪ ገፈፍቲ ኢና አሜን አሜን ናብ ህይወት ሰባትን ናብ ህይወት ካብ ሰይጣን ካብ ጸልማት ካብ ዓለም ገፊፍና መካይ ሰባት እዚ ገፋ ምናምን ትፈርሕላም ተዋንኩም ኣነ ገፋ ይፈርሕ ንባዕለ ገፋፍ እየ አሜን አሜን ተመቸምኩም ኣነ ንዓርሰይተ ገፋፍ እየ ክብርና አምላክ ይኹን ንሕና ገፈፍቲ ኢና እንታይ ትገፍቱ ኢሎምና ሰባት ንገፍፍ ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ሞት ናብ ህይወት ካብ ሰይጣን ናብ ጎይታ ንገፍፍዎ ደሮ ዝበለ ዘይጨንቆ ሰው ምዃኑ ክብርና አምላክ ይኹን ኢየሱስ ጌታ ስለዚህ ንክርስቶስ እሙን ዝኾነ ወታደር ምዃን ወታደር ንምዃን ኢኻ ተፀዊዕኻ አሜን አሜን ዝኾነ ዕድል ንኽትርኢ ኣይኮንካን ተፀዊዕኻ ኣብ ምድሪ ክትነብርሲ ዝኾነ ሰባት ከም ዝነብርዎ ነርካ ክትሓልፍ ከይኮነሲ ሰባት ከም ዝኾንዎ ኮይንካ ክትሓልፍ ከይኮነሲ ንውትድርና ተፀዊዕኻ ኣብ ሰልፊ ኢና ዘለና ኣብ ውጊ ኢና ዘለና ኣብ ፀላኢ ዘሎ ምድሪ ኢና ዘለና ሰብ ዘየስተውዓለ ነገር እዚ ኣብ ምድሪ ዝኾነ ምቾት ይደሊ ኣብ ምድሪ ዝኾነ ክዝናነ ይደሊ ኣብ ምድሪ ዝኾነ ነገር ክኸውን ይደሊ ሓወይ ኣብ ውጊ ከም ዘለኻ ትፈልጥ ኣለካ ኣብ ሰልፊ ከም ዘለኻ ትፈልጥ ኣለካ መጀመርያ ሰይጣን ምድሪ ናብ ሰልፊ እትይዎ በቃ ካብ ፍጥረት ጀሚሩሲ ኣብ ሰልፊ ጸላዓት ጸላዒ ኣብቲ መንግስቲ ኣምላኽ ኣትዩ ኣብ ሰልፊ ስለ ዘሎ ኣብ ውግእ ስለ ዘሎ ንስኻ ከዓ ንውግእ ኢኻ ተፀዊዕኻ ንፍልሚያ ኢኻ ተፀዊዕኻ ስኡልካ ይኮንካን ስኡ ኢለ ኣነ ዘናይ ንኽነብር የተኢልካ ሓወይ ኣይትነብር ዘናይ ኢልካ ትነብር ኣይኮነ ንውትድርና ኢኻ ተፀዊዕኻ እስኪ ንወታደር ተፀዋዕ ተወሳኺ ኢልግድፍ ክብርና አምላክ ይኹን ስለዚህ መንፈሳዊ ስለነውግዕ ዘለና እዚ ናይ ዓለም እዚ ንሰምዖ እዚ ዝእወጅ ኣብ ኣየራት ዘሎ መግደፉ ሕጂ ኣብቲ መንፈሳዊ ዓለም መእተዊ ሕጂ ኣብቲ መንፈሳዊ ዓለም እዚ ንሕና ኣብ ሰልፊ ኢና ዘለና ኣብ ውጊ ኢና ዘለና
نشنفو منفس سيو عم مدري زشنا كبرنا الله يخلق أوزي خلطة معالتسي أوزي خلطة معالتس سيطان نايمج الرشا قداي انداتا تحازم مخانق سلا زفلتا قلس بزخونا وكي رئي اللي يتمالتو كل التجيزة دقاكي ما كل التجيزة بك أبزو بدرزي يسرح مالتو ديو هو يسرح لك آمين آمين هو يسرحني عم مدرخ يسرحني دم عم مدرخ يفسسني وطات عم مدرخ يوديني حزبي عم مدرخ يوديني كنت مال يخونني هو يخلك هذا صالح صراوت هذا صالح صراوتك عم منفسه عالمكو صراوت نسغاها عم منفسه عالمكو صراوت نسغيه برتع صراوت هاللويا برتع صراوت أزين ما مريت مسورة دم دان مريت مسورة دم ما قالي نجر أتاسكاكم مريت كي ورد جناب أيرو حيانا اللويا هاللويا حيانا اللويا سلسلة دكاسة كله مدكاسة غير مسلوكم يلا كم زبان يلا إخزابير أي خسرني بزمانه إخزابير كثير أي فلتني إخزابير أي كسرني عب زمانات كل سوال لويه عب زمانات كل تولد لويه عب زمانات كل حيانا لويه عب زمانات كل زغس قسم لويه إخزابير تدلي كبر خاي جمر شكر يقول إخزابير وتعدرات بمولهم زكيلهم دخيمهم بقى لهم سي ها جنرالي يلا مناموني يلا منجستي يلا بقى حلقي يلا بمولهم سي أو حدا جوا كوف في لهم سي يسبيو قوليات كع نقوي مثلا أتانو مسجاجهم دايلهم أبيت محرمنا كريستوس لو مخيطالهم من يولهم حسب بمو نقوهين بشاتين دامت أسي أبي الله جغنا خلقه أبي الله جغنا خلقه نعيس قد مني أبي الله خلق كلسي إذا كل مسي أبزا قوام تقوينه كوفيلو جن سراويتيو ها جن معارقهم الله جن كل نجرم الله إخزابير جن هاللويا أرى يسوع تاي كاوس هاي رخبن كاو تقوى يسوع هاي رخبن ذكر لكم كم مع جنرال نقول زلوا مع حد سلطان زلوس أو دليل إخزابير سينو كاوس كبر خايز مات هاللويا زي صبايهم سمات كتلو تقولهم إخزابير كن سرح خجمر كله قدام يكون كبرنا الله يكون إيه بقى كم زي درجة منامن تحلو أيضاً إخزابير سرحي زسرح إخزابير برتع سرحي زسرح إخزابير سلازي يخسر إخزابير كبر خايدو هذا بلاتنا أرى يسوع تاي هذا بلاتنا داوود خريق وخلص أتقدف كاتا عيناي يقول عن نجر منامن يلو أتانا يقول عن نجر يكون سرحي خسر هاللويا أرى يسوع قوي تاي سلازي زدك فوق زي بقولوا إخزابير تكافو غيركن أنتي تخون لهم يلو حزب إسرائيل يلو تايهم تخون لهم فرحنا بوا زفرحكم وكان عفلتكم ونيلو أزيكو زي تجرزة قال كيدان زي بقولوا فانسموا خفرحكم زي خلقكم فرحكم يلو أنا تعلمكم أنا خقت مويه نايمان نبلبتها يخون أيودا أمين نايمان نبلبتها يخون أيودا أرى يسوع كويتاي كم زيزول جاكانا اللوية إخزابير جاكانا اللوية إخزابير برتعات اللوية تبطلهم أنا مسؤول تسفاي كورتي كبرنا الله يخون حيالا كوتو أمين حيالا إخزابير اللوية إخزابير يتصل إخزابير يلعلم إخزابير كالعلم سيد الناس سراويت اللوية إخزابير كبرنا الله يخون
ስለዚህ ልክ እቲ ታሪከም ትፈልጥዎ ገላጊሉ ናብ መዝሙራት ይዎም ክብርና አምላክ ይኹን አረ ኢየሱስ ጌታ ዝገርመኩም ነገር እሲ ዳዊት ክንደይ ቀቲሉ 1000 ዳ ሳኦል ይሽሕ ቀቲሉ አይቀተለኮስ ኢሎም ግን ከይድብሮ ይንበር አይቀተለኮ አጎ ኸፊል ተውሳኹ ታዳነና ነንገብሮ ኸፊል ይኮ ዘሎ ግን ከይድብሮ ተባሂሉ ንዑሽሕ ተዋሂቦ ማለት እዩ ዳዊት 1000 ቀቲሉ ይበሃሎ ይገርመኩምስ ኩርንዕ ኢሉ ዋይ ታኾንካ ውሒድኒ ብዙሕ ዘይሰርሓኻስ ውሒድኒ ዝገርመኩም ነገር ማለት እዩ ስለዚህ ንምንታይ ሽሕ ጥራሕ ተዋሂባትን ኢሉ አታሳቡን ማርያም ከንፈራነስ እንተገባከ ነይራይ ክብርና አምላክ ይኹን ስለዚህ ንክርስቶስ ብቑዕ ዝኾነ ወታደር ቁፅሪ ሓደ ኸይድኩም ክትሪኡ ከለኹም ከመይ ብቑዕ ወታደር ዝኸውን ናይ ክርስቶስ ብቑዕ ወታደር ምዃን ብኸመይ እዩ ከመይ ኢልካ ኢኻ ብቑዕ ወታደር ትኸውን በቃ ብሞራል ድዩ ብምንታይ እዩ ክንብል ከለና ብቑዕ ወታደር ዝኸውን ብጸጋ አሜን አሜን ብጸጋ ሃሌሉያ ቁጥር ሓደ እንታይ ይብል እስኪ ቁጥር ሓደ አታወደየ እምበኣርሲ በቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ ጸጋ ደልድል ሃሌሉያ አማርኛ እንታይ ይብለው በክርስቶስ ኢየሱስ ባለው ጸጋ በርታ አረ ኢየሱስ ጌታ በርታ ደልድል ወታደር መሆን ከደልደል ካለዱ ወታደር ክትከውን አንከ ያብዝ ምድር ያብትፈንጠለ ወታደር ክትከውን ክንደይ ነገራት ክትሓልፍ ክትክእል ክድልድል ክትክእል አለካ ማለት እዩ ክንደይ ስፖርት ክሰርሕ ኣለካ ማለት እዩ ክንደይ ጎቦ ክትወፅእ ኣለካ ማለት እዩ እቶም ዝኾኑ ብደንብ ገይሮም ይገልፅዎ ኣብዚ ከዓ ብክርስቶስ ወይ ከዓ ናይ ክርስቶስ ወታደር ክትከውን ከለኻ ለቕዘይ ዘኢልካ ኣይኮነን እሞ በቃ ሓደ መዓልቲ ንሱ ሓደ መዓልቲ ኣነ እንዳተባሃለ ቀጥቂጡኒ ቀጥቂጦ እንዳበልካ ኣይኮነን አረ ኢየሱስ ጌታ አሜን አሜን 50 እንዳተቀጣቀጥና ኣይኮነን ኢየሱስ ጌታ አይ በማዕንቲ ድብር ኢሉኒ ለማዕንቲ ቀጥቂጡን አረ እንዳቀጥቀጥካ እምበር ትነብራለካ ኢየሱስ ጌታ አረ ኢየሱስ ጌታ እንዳቀጥቀጥካ እስኻ እንዳበርታዕካ እምበር ክብርና አምላክ ይኹን ስለዚህ በክርስቶስ እቲ በኢየሱስ ክርስቶስ ብዘሎ በትጸጋሱ በርታ ወታደር ክትከውን ምብርታዕ ወሳኝ እግዚአብሔር ስም ዝተባረከ ይኹን አንተ ወደይ እምበኣርሲ በቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ ጸጋ እንታይ ይኩን ደልድል ወታደር ስኢልካ ይኽወንን ደልድል ብርታዕ የድልየካ እዩ ምብርታዕ የድልየካ እዩ ብምንታይ ብጸጋ